السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله فات الحصة غنشوفو التصحيح ديال الامتحان الوطني 2019 الدورة الاستدراكية. الأمر كيتعلق بالتمرين ديال الأعداد العقدية. دونك السؤال الأول، résoudre dans l'ensemble C z au carré moins 3z plus 3 égale à 0. إذا غنحلو المعادلة، دونك دلتا égale b au carré moins 4ac. إذا تكون حافظين هاد القاعدة حد ديما كتحط. Donc moins 3 le tout au carré, moins 4 fois 3. Il y a 9 moins 12, il y a moins 3. Donc delta négatif, on a deux solutions imaginaires, complexes. يعني عددان عقديان مترافقان. إذا هنا Z1 هي moins B moins I racine moins delta sur 2A. إذا moins B هي 3. Moins I racine delta هي moins racine de 3I. sur 2 اللي هي 3 sur 2 moins racine de 3 sur 2i. و Z2 قلنا هو الكونجوغي ديال Z1 اللي هو كنبدلو العدد المضروب في i، كنرجعوه نبدلو الإشارة ديالو، إذا تولي 3 sur 2 plus racine de 3 sur 2i. donc S solution 3 sur 2 moins racine de 3 sur 2i و 3 sur 2 plus racine de 3 sur 2i. السؤال ب، on a A égale 3 sur 2 plus racine de 3 sur 2i. La question هو نكتبو sous forme trigonométrique، يعني الشكل المثلثي. دونك نحسبو الموديل هو الغاسين 3 sur 2 au carré، يعني البارتي ريال الجزء الحقيقي، زائد الجزء التخيلي اللي هو الإيماجينير. إذا غنحسبوها هي 9 sur 4 plus 3 sur 4 اللي هي غاسين، هنا عندهم ميم دونيماتور نفس المقام. إذا الفوق تعطيك 12 هي 3، هي غاسين ديال 3. إذا هنا غنعملو غنعملو بغاسين ديال 3. دونك أ إيكالا غاسين ديال 3. إذا غنعملو بها تولي هي غاسين ديال 3 على 2 زائد 1 على 2 إي اللي هي جذر 3. هنا غنخدمو بالكالكول، هي كوس ديال بي sur 6 plus I sinus pi sur 6. هنا ملي يكون عندنا دو نومبر بحال هكا بوزيتيف كتاخد واحد فيهم. اذا غناخدو هاد الغياد اللي فيه غاسين 3 sur 2 وغديرو شيفت كوس، خاص يكون عندكم بالغاديون، كالكول تكون بالغاديون. اذا غديرو شيفت كوس غاسين 3 sur 2 غتعطيكم بي sur 6، يعني غتكتب كوس بي sur 6 plus I sinus pi sur 6. دونك هادي هي لا فورم تريغونوميتريك. La question من بعد هذا question 2. Question 2, on considère qu'on a واحد B, on a B égale à racine de 2 sur 2 ou 1 plus I. Donc montrer que B au carré égale à I. Donc B au carré égale, إذا B au carrى هذا كامل au carré. Racine 2 sur 2 هنا 1 plus I au carré. هنا غنفرقو au carré هنا 1 plus I au carré. إذا racine de 2 sur 2 le au carré هي 1 sur 2. هذه إيدونتيتي ريماركابل، هي 1 plus 2i plus i au carré. i au carré هي moins 1، غتمشي 1 مع 1. إذا تبقى عندك 1 sur 2 هنا هي 1 plus 2i moins 1 اللي هي 1 sur 2 fois 2i égale à i. La question 3, on a h égale cos pi sur 12 plus i sinus pi sur 12. هنا بغينا h à la puissance 4. h à la puissance 4 غنخدمو formule de Moivre، هي هادي cos pi sur 12 plus i sinus pi sur 12 à la puissance 4. donc الفورمول اللي غنطبقوها هنا هي ديال Moivre. إذا هي cos alpha plus i sinus alpha à la puissance n égale à cos n alpha plus i sinus n alpha. يعني هذيك البويسونس كتولي لداخل. إذا شتولي عندك h à la puissance 4 هنا بلس 1، نسيت ديك بلس 1
plus 1 égale plus 1. Donc هادي plus 1 égale. إذا تولي عندك هنا هي cos ديال 4 pi sur 12 هي pi sur 3 plus i sinus 4 pi sur 12 عشان pi sur 3 plus 1 égale هادي h à la puissance 4 plus 1 cos pi sur 3 هو 1 sur 2 plus racine 3 sur 2 i plus 1. نحسبوا la partie réelle مع la partie réelle يعني 1 sur 2 plus 1 هي 3 sur 2 plus racine de 3 sur 2 i اللي هي a. Donc هذه هي la question 3. Donc la question 4 on a R. إذا ديما نشوف هنا شنو عطاونا قالك dans le plan complexe rapporter un repère orthonormé direct. On considère le point B d'affixe B et R la rotation de centre O et d'angle pi sur 2. إذا هنايا on a R هي le centre ديالها O والangle ديالها pi sur 2. قالك A soit C l'affixe du point C l'image du point B par la rotation R. قالك montrer que C égale à IB. إذا حنا عندنا هنا le point هي B وهنا هي C. Équivalent que OC égale à exponentielle I pi sur 2 OB. OC هي C moins O هي 0 O غنحيدوها égale à exponentielle pi sur 2 هي cos pi sur 2 plus I sinus pi sur 2 وهنا هي ZB يعني B. cos pi sur 2 هو 0 و sinus pi sur 2 هو 1 إذا تبقى هنا I هي IB. La question B الأخرى قالك on déduire la nature del triangle. إذا هنا ناخدوها من هادي on a C égale à IB donc C sur B égale à I. شنو هي C sur B؟ C moins O على B moins O égale à I. appartient ل IR donc يعني تخيل الصرف donc هاد COC يعني الضغوات الفوقانية بيربونديكولار مع الضغوات التحتانية كيف ما قلت لكم في الحصة اللي فاتت. إلا كان كي ابارتيال اي ار راه كيتسموا بيربونديكولار الا كان ابارتيال ار كيتسموا باراليل ولا كانت نقطه مشتركه كيتسموا لي بوين اليني. اي الموديل ديال سي موا او على بي موا او هو الموديل ديال اي ايكال 1 يعني او سي لا ديستونس او سي كتساوي لا ديستونس او بي. الوغ هاد تريونغل او بي سي غيكون ريكتونغل اي ايزوسيل اون البوان اللي معودة هنا دو فوا هي او. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.